मुझे दर्द देने वाले, ये तेरी बंदा परवरी है। मुंहिंजा मौला जीअं आज़माई हुसैन खे आज़मा, वलनबलुवन्नकुम बिशैइन मिनल ख़ौफ़ वल जूء व नक़्सिन मिनल अमवाल वल अनफुस वस्समरात। ऐ मुंहिंजा मौला, तूं पंहिंजे आशिक भाइरनि खे आज़माईंदो आहीं, पंहिंजे मोमिन भाइरनि खे आज़माईंदो आहीं। मां हुसैन खे बुख में बि आज़मा, उञ में बि आज़मा, बच्चनि जे मामले में बि आज़मा, जान जे मामले में बि आज़मा। मुंहिंजा मौला जहिड़े नमूने सां आज़माइण चाहीं थो, सुहिणा आज़मा, तुंहिंजे महबूब जो बचो साबित कदम रहंदो। मूं ते महिरबानी फरमाइजां, मूंखे तौफ़ीक़ ॾिजां। ऐ मुंहिंजा मालिक, मां तुंहिंजे इम्तिहान ते राज़ी आहियां। दुनिया भले ॾिसे त रब करीम सां मोहबत जो मेलो कीअं मल्हाइबो आहे। बियदिहिल मुल्क वहुव अला कुल्लि शैइन कदीर। किथां आवाज़ पियो अचे, अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रैब फ़ीहि हुदल लिल मुत्तक़ीन। आरियाणूं अल्लाह जे क़ुरान जी तिलावत करे रहियूं आहिनि, हुसैन जा साथी अल्लाह जो ज़िक्र करे रहिया आहिनि। इन हाल में जॾहिं भांग पई अचे, निमाज़ बाजमात अदा पई थिए, अल्लाह जो फ़र्ज़ कज़ा कोन पिया कनि, अल्लाह जे फ़र्ज़ जी अदायगी में देरि कोन पिया कनि। टे ॾिहाड़ा गुज़री विया, 10 मुहर्रम जो ॾींहुं अची वियो, जुमे जो ॾिहाड़ो आहे, सुबुह जो टाइम आहे। हज़रत अब्बास अलमदार ख़ेमे जे तरफ़ जो आयो आहे त मुंहिंजा प्यारा सकीना ज़मीन में पेर हणी रही आहे, ज़बान ॿाहिरि निकिरी आई आहे, अर्ज़ थी करे, चाचा अॼु ॾाढो उञ सतायो आहे, सब्र जी हद थींदी आहे, हदूं गुज़री वयूं, चाचा मूंखे ॾाढी उञ लॻी आहे, ॾाढी उञ लॻी आहे। त सुन हुसैन बि आवाज़ ॿुधी आयो, पुट न्याणी सब्र कर, मां हुसैन जी ज़बान खे चूस, मां हुसैन जी ज़बान खे पंहिंजे वात में विझी ॿ टे चूसकरा ॾे, मन तस्कीन अची वञई, मन कुझु फ़रहत अची वञे। सकीना पंहिंजे बाबे जे सुकल चपनि खे चुमी थी ॾे, पंहिंजे बाबे जी सुकल ज़बान खे चुमी थी ॾे। अब्बास अलमदार मंज़र ॾिसी, मुंहिंजा प्यारा दोस्तो, हाणे सब्र खां ॿाहिरि निकिरी पाण हिकदमि घोड़ो तयारु करे मश्क पाणीअ जी खाली खणी करे घोड़े ते सवार थियो आहे। अॼु सकीना खे पाणी ज़रूरु पीआरबो। सकीना जी ज़बान अॼु उन खां ॿाहिरि अची वई आहे। मुंहिंजा अज़ीज़ दोस्तो, बुज़ुर्गो, कूफ़ी करबला में पाणी न प्यारी, कूफ़ी करबला में पाणी न प्यारी, उते शहज़ादा अली शाह सारीन निकिरो निहारीन, चढ़ियो मीर मोहम्मद खे। हज़रत अब्बास अलमदार मश्क खइया घोड़े ते सवार थी करे मुंहिंजा प्यारा नहर फ़ुरात जो रुख थो करे। जंहिं वक़्त में नहर फ़ुरात ॾे वञे पियो, यज़ीद हिकदमि सलाह कई, जेकॾहिं अब्बास अलमदार नहर ते पहुची वियो, मश्क पाणी जी भरिजी वई, पाणीअ जी मश्क ख़ेमे ताईं पहुची वई, हुसैन जे बचड़नि जे पाणी पीतो, हुसैन जे साथियुनि पाणी पीतो, हिकिड़ो यज़ीद ज़िंदा न बचंदो, सभिनी खे ख़तमु करे छॾींदा। लिहाज़ा पाणी कंहिं बि सूरत में इमाम हुसैन जे ख़ेमे ताईं न पहुचे, इमाम हुसैन जे सिपाहियुनि ताईं पाणी न पहुचे। परे परे खां अब्बास अलमदार ते तीरनि जी बारिश कयाऊं, मुंहिंजा प्यारा नेज़ा भाला उछलायूं, सुहिणो अब्बास ज़ख़्मी थींदो रहियो, आख़िर नहर फ़ुरात ते पहुचण में कामयाब थी वियो। निगाह कयाईं त नहर फ़ुरात कंझूं ॾेई पई वहे, ॾोरा पोइ ॾिनई त ॿाहिरि ॿोड़ी ॿेला, कंधियनि सुकाईंगा, दरिया तुंहिंजी दां ॾींदुसि ॾींहुं क़याम जे। दरिया जे तो मां जानवर पाणी पिया पीअनि, बकरियूं पाणी पियूं पीअनि, पखी पाणी पिया पीअनि, पर अफ़सोस आहे महबूब जे बच्चनि जो पाणी बंदि आहे। महबूब जा बचड़ा अॼु ज़बानूं ॾेखारे रहिया आहिनि। अॼु अली असगर जी हालत ॾिसण खां ॿाहिरि आहे, सकीना जी हालत ॾिसण खां ॿाहिरि आहे। दरिया खां ॻाल्हियूं पियो करे, ॾोरा पिया थो ॾे, त ओचितो घोड़े ते नज़र पई, घोड़ा पाणी वहे पियो, पी वठि, तो ॾोह कोन कयो आहे। گهوڙا تون ته پيٽ ڀر، ته گهوڙو هيٺ ڪنڌ ڪري شرم ۾ عباس علمدار کي جواب ٿو ڏئي سهڻا مان بي وفا گهوڙو ناهيان، مان غدار گهوڙن مان ناهيان، مان حياء ادب وارو گهوڙو آهيان، سڪينه جي حالت مان به ڏٺي آ، جيستائين سڪينه جي اکين پاڻي نه ڏٺو آ، جيستائين سڪينه پاڻي نه پيتو آ، مان گهوڙي تي به پاڻي پيئڻ حرام آهي. حضرت عباس علمدار هيٺ لهي ڪناري تان مشڪ پاڻي جي ڀري ٿو رکي. دل ۾ خيال آيو ته واپسي ۾ يزيدين جو مقابلو به ڪرڻو آ. مان ته هڪڙو ٻڪ پاڻي جو پيان، ڪجهه تسڪين ٿئي، ڪجهه جان ۾ طاقت اچي. ٻڪ پاڻيء جو ڀري، مس پنهنجي وات مبارڪ کي ويجهو ٿو آڻي. هوا جو هڪڙو جهولو آيو آ. ان جهولي ۾ آواز پيو اچي، سڪينه جو آواز پئي آيو، چاچا! پاڻي ته ڪونه آندئي پر منهن ته ڏيکار، حياتي تي ڀروسو ناهي، آئون نه گڏيس پرينء کي، تون ٿو لهين سج، جي آئون ڏيان سنيها، نيئي سڄڻن کي ڏج، وڃي ڪيچ ۾ چئج، ويچاري واٽ مئي. چاچا پاڻي گهوريو، مشڪ ڇڏي ڏي، چاچا پنهنجو منهن ته ڏيکار، آخريون گهڙيون آهن، پنهنجو چهرو ڏيکاري وڃ. حضرت عباس علمدار جي ڪنن تي جڏهن حضرت سڪينه جو درد وارو آواز آيو آ، ٻڪن ۾ آيل پاڻي واپس ڪري پيو، هٿ منهنجا به دوستو ڍلا ٿي ويا، پاڻي ڪري پيو، مشڪ کڻي گهوڙي تي رکي فرمائي ٿو، شابس گهوڙا! سڪينه ياد ڪري رهي آ، سڪينه سڏي رهي آ، جلدي ڪر، گهوڙو ڀڄي ٿو، منهنجا عزيز دوستو يزيدين رستو روڪيو آ، پري پري کان تير ته اچڻ لڳا، پر جڏهن حضرت عباس علمدار شديد زخمي ٿي پيو، ازلي بدبخت ويجها اچڻ لڳا، هڪڙي تلوار هئي، حضرت عباس جي ڪلهي مبارڪ کي ٻانهن ڪٽجي وئي، جنهن ٻانهن جي سهاري تي مشڪ رکي هئي، اها جو ٻانهن ڪٽي، حيدر ڪرار جي ٻچڙي همت نه هاري، هڪدم ٻئي هٿ سان مشڪ کي سهارو ڏنئي ته ڪنهن نموني سان محبوب جي ٻچن تائين پاڻي پهچي وڃي. هڪڙي بدبخت ٻي ٻانهن ۾ تلوار هئي، هيء ٻانهن به ڪٽجي وڃي هيٺ ڪري. حيف حيدر جي ٻچڙي همت نه هاري، پنهنجي ڏندن سان مشڪ کي منهنجا عزيز دوستو جهلي ورتئين، پڪڙي گهوڙي کي چي شابس گهوڙا، هاڻي چابڪ ويا، ٻانهون منهنجون ڪٽجي ويون آهن، سڪينه جي اڃ لاهڻي آ، علي اصغر کي پاڻي پيارڻو آ، شابس اٿئي، همت نه هار، گهوڙو هلي ٿو، پر منهنجا عزيز دوستو هڪڙي بدبخت تير اڇلايو، مشڪ ۾ لڳو، مشڪ ٽٽي وئي، آيل در تي پاڻي بيهارجي ويو، حضرت عباس علمدار زخمن مان چور ٿي گهوڙي تان هيٺ آيو آ، سڏ ٿو ڪري، ادا حسين پهچجان، اڄ ٻئي ٻانهون ناهن، مان ٻانهن سان سهارو وٺبو آ، ٻانهن سان زين ۾ جهلبو آ، ٻئي ٻانهون ظالمن منهنجون ڪٽي ڇڏيون آهن، ادا حسين منهنجي جسم کي سهارو ڏي، مان گهوڙي تان هيٺ ڪري رهيو آهيان، حسين آواز ٿو ڏي، پر منهنجا پيارا، ٽن ڏينهن جي اڃ، ٽن ڏينهن جي زبان سڪڻ منجهان آواز پيو اچي، هلڪو آواز آيو، ادا صبر ڪج مان حسين پهتو آهيان. حضرت امام حسين آيو جو گهوڙي کي ويجهو آيو، حضرت عباس علمدار ڪري رهيو آ، حضرت حسين سهارو ڏئي پاڻ فرمائڻ لڳا، ادا عباس علمدار تنهنجو سهارو هو، اڄ تو ته منهنجي چيلهه ٽوڙي ڇڏي. منهنجي هن قافلي جي جهنڊي کڻڻ وارو هاڻي ڪير بنبو؟ او عباس علمدار! اڄ مون کي تو اڪيلو ڇڏي ڏنو. ميدان ڪربلا ۾ حضرت عباس علمدار جو مٿو مبارڪ حسين جي هنج ۾ آ. منهنجو سهڻو حسين آخري ڪچهري پيو ڪري ته عباس علمدار آواز ڏنو، ادا حسين! هاڻي ته منهنجو وارو آيو، پويان قاسم گهوٽ جو به وارو آ. علي اڪبر جو به وارو ايندو، ٻين ساٿين جا به وارا ايندا. ادا حسين سڀ لاش توکي خيمي جي دروازي تي گڏ ڪرڻا پوندا، پر منهنجو لاش خيمي ڏي نه کڻي هلجان، اتي ئي ڇڏي ڏي. حسين ٿو فرمائي، ادا ڇو؟ حضرت عباس ٿو فرمائي، مان سڪينه کي ڪهڙو منهن ڏيکاريندس؟ جڏهن چوندي، چاچا تون ته پاڻي جي لاء ويو هئين، پاڻي ڪونه آندئي. چاچا تو پاڻي ڪونه پيتو، پاڻي اسان جي لاء به ڪونه آندئي. ته ادا حسين مان سڪينه جا ڏوراپا ٻڌڻ نه ٿو چاهيان. نياڻي چوندي، چاچا نه آخري ٻول ٻولي، نه پاڻي پياري، مون کي خيمي ڏي نه کڻي هلجان. منهنجا پيارا دوستو اوهان به ڀائرن وارا آهيو. ادا اڄ ڪو بخار ۾ ٿو مري، ڪو بيماري ۾ ٿو مري ته گهر ۾ ڪهرام مچي ٿو وڃي. پر جنهن حسين جو ڀاء اوندر جوان جنهن جون ٻئي ٻانهون شهيدن ميدان ڪربلا ۾ ستو پيو آ، ان حسين کان پڇو ته تنهنجي دل تي ڇا گذريو هوندو؟ پر مٿي نهاري ان الله مع الصابرين. حضرت. حسين حضرت عباس علمدار کي کڻي خيمي جي پاسي ۾ ٿو ڇڏي. سڪينه ٿي پڇي، بابا! چاچا عباس ڪيڏانهن ويو؟ ته حضرت حسين ٿو فرمائي، پٽ! قيامت جي ڏهاڙي ميلو ٿيندو، چاچي عباس سان قيامت جي ڏهاڙي ملجو. هو الله کي پيارو ٿي چڪو آ. سڀئي پڇن ٿا، عباس پاڻيء جي لاء ويو هو، پاڻي ڪونه آندئي، پر پاڻ به ڪونه آيو. حضرت عباس علمدار ڪٿي آ؟ منهنجا عزيز دوستو، نياڻين وارا آهيون، پٽن وارا آهيون، اڄ پنهنجي دل تي هٿ رکو، ان وقت انهن جي دلين تي ڇا گذريو هوندو؟ غم نا شاد ڪا غم ڪوئي دل نا شاد هي جاني غم اولاد ڪوئي صاحب اولاد هي.